شیخ سعدی رحمۃ اللہ علیہ نے فرمائے، لوگ آپ کے اخلاق کی قدر اس وقت کریں گے جب آپ کے پاس دولت اور طاقت ہو۔ غریب چاہے کتنا بھی خوش اخلاق کیوں نہ ہو، لوگ اس کے اخلاق کو اس کی مجبوری سمجھتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو are N کے یوٹیوب آفیشل، یعنی رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کرنا تساں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں ہسدا وسدا تے شاد و آباد رکھے، اللہ تہاکوں خوشیاں ݙیوے۔ دوستو، اڳتے ودھݨ کنے پہلے میں تہاکوں ہک ریکویسٹ کریساں، ہک ساݙی عرضی ہے دردمندانہ۔ اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے ساݙے چینل کوں وی سبسکرائب ضرور کر گھنو۔ ہک ٻی وی تہاکوں ریکویسٹ کریسوں، ساݙی ویڈیو کوں تساں شروع کنے آخر تک ݙٹھا کیتا کرو، جیڑھے اساں موضوع تے ویڈیو بݨیندے پیوں تاکہ ساݙے ناظرین کوں موضوع اچھی طرح تے سمجھ آ سڳے۔ اگر تساں شروع کنے آخر تک ݙیکھسو تہاکوں ہک نصیحت ملسی، ہک سبق ملسی انشاءاللہ۔ دوستو، تہاݙا ٹائم ویسٹ نہیں سے کرنے، چلدے ہیں اپݨی ویڈیو دی طرف۔ دوستو، کوئی وی معاشرہ اس وقت تک ترقی نہیں کرنا جب تک معاشرے دے وچ عدل و انصاف نہ ہو، چاہے وہ اسلامی معاشرہ ہووے، چاہے وہ کفار دا معاشرہ ہووے۔ جیڑھا عدل تے انصاف کوں قائم رکھیندے، ہوں معاشرے دے وچ کیا ہوندے؟ امن وی ہوندے، سکون وی ہوندے، سب کچھ ہوندے۔ تہاکوں اڄ ہک واقعہ سݨیندا نوجوان لڑکے دا۔ واقعہ اے ہے، نوجوان لڑکا جیندی عمر کم از کم 15 سال ہوسی، ہوں ہک سٹور دے اتوں روٹی تے پنیر چراوݨ دی کوشش کیتی ہے۔ ایں کوشش دے دوران او پکڑیا ڳئے۔ جیڑھلے او پکڑیا ڳئے، اوں مزاحمت کیتے، ٻیلی توں نکلݨ دی کوشش کراں۔ ایں مزاحمت دے دوران سٹور دی الماری وی ترٹی ڳئی ہے۔ سیکورٹی گارڈ نے اوکوں پکڑ گھدے، پکڑ تے اوکوں پولیس دے حوالے کر ݙتا ڳئے۔ پولیس نے اوندے تے فرد جرم عائد کر تے، پولیس جیڑھے فرد جرم عائد کیتے، اوکوں عدالت وچ پیش کیتا ڳئے۔ جج صاحب نے جرح کیتی ہے، سوال کیتے سی لڑکے کوں، تیں پنیر تے روٹی چرائی ہے؟ لڑکے نے آکھے، جج صاحب جی، میں چرائی ہے۔ جج آکھے، کیوں؟ لڑکے نے آکھے، میکوں ضرورت ہے۔ جج آکھے، توں خرید وی سڳدا ہاویں۔ لڑکے آکھے، جناب، میݙے کنے پیسے کائنا۔ جج آکھے، توں اپݨے گھر والے کنے گھن سڳدا ہاویں۔ لڑکے آکھے، جناب، ہک والدہ ہے، او وی بیمار ہے، بے روزگار ہے، میں روٹی تے پنیر ہوندے کنے، ہوندے واسطے چریندا پیا ہاں۔ جج آکھے، توں کم وی تے کر سڳدا ہاویں۔ اوں آکھے، جناب، میں کم وی کریندا پیا ہاں، ہک کار واش دے اتے۔ اماں دی ݙیکھ بھال دی خاطر میں ہک ݙینہہ چھٹی جو کیتی ہے، ہنیں میکوں نکال ݙتے۔ ہنیں میکوں نکال ݙتے۔ جج نے آکھے، توں کہیں کنے مدد منگ گھنیں ہا۔ لڑکے آکھے، جناب، میں صبح دا مدد منگدا ودا ہامی، کہیں میݙی مدد نہیں کیتی۔ دوستو، اتھائیں جرح ختم تھئی ہے۔ جج جیڑھا فیصلہ سݨائے، اے ہک کافر جج دا فیصلہ ہوے۔ تساں سݨسو، تہاکوں بڑا کیا ہوسی، مزہ آسی۔ تساں یقین منیسو کتنی ایمان افروز ہوندا کیا ہے فیصلہ ہی وے۔ ہوں جیڑھلے فیصلہ سݨائے، ہوں لکھے، ہیندی چوری دے ذمہ دار اساں سارے ہوں۔ روٹی دی چوری ہک بڑا ہولناک کیا ہے جرم ہے۔ ہیندے ذمہ دار اساں سارے ہوں۔ جتنی رعایا ہیں عدالت وچ کھڑی ہے تھئی، میں سارے دے اتے بشمول خود 10 ڈالر جرمانہ لیندا پیاں۔ ہیں عدالت وچوں اس وقت تک کوئی نہ ویسی جب تک جرمانہ ادا نہ کریسی۔ ٻیا اوں فیصلہ لکھے، میں 1000 ڈالر جرمانہ ہوں سٹور تے اوندے انتظامیہ دے اتے لینداں، جو انہیں جیڑھا نے لڑکے دے نال غیر انسانی سلوک اپنائے۔ کیا غیر انسانی سلوک اپنائے؟ اور ولا آخری جیڑھی اوں ڳالھ رکھی ہے، اوں آکھے، رعایا دا، میݙا تے سٹور دا جیڑھا وی جرمانہ بݨدے، او ہیں لڑکے کوں ݙتا ونڄے۔ جیڑھے ویلے اے رعایا نے فیصلہ سݨیے، ہر ہک انسان دی اکھ اچوں آنسو ہن۔ اور لڑکا جج کوں ݙیکھ تے بڑا حیران رہ ڳئے کہ ایسے انصاف کرݨ والے وی لوگ پئین تھے۔ دوستو، انسان مجبور تھی کریں کیا کریندے، غلط اقدام اٹھیندے۔ اساں او کارݨ نسے ڄاݨݨ دی کوشش کریندے، ٻیلی ایں کیوں چوری کیتی ہے، اے کیوں مجرم بݨے۔ ہیں واسطے دوستو، اڄ کل معاشرے دے وچ کیا ہے، بگاڑ پیدا تھیا پئے۔ غریب مجبوری کنے ہائی او کیا کریندے، ہتھ اٹھیندے۔ دوستو، امید کراں تہاکوں اے سارا واقعہ بڑا پسند آیا ہوسی۔ اگر تہاکوں اے ساݙی کہاݨی، ساݙی کاوش پسند آئی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تساں بھراویں دے تعاون دی ضرورت ہے۔ امید کراں سارے دوست ساݙے چینل کوں سپورٹ کریسو۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد رہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔